دودو چنيسر ٻئي ڀونگر جا پٽ ها. دودي جي جيڪا ماء هئي سا دلورا جي ڌيء هئي ۽ چنيسر جي ماء جيڪا هئي سا لوهار هئي. چنيسر وڏو هو، دودو ننڍو هو. ڀونگر گذاري ويو. هنن چيو پڳ کڻي اچو، چنيسر کي ٻڌايون. ها رڪارڊ آهي. هتي ٻه فون پيا آهن. چنيسر لاء پڳ کڻي آيا، راڄ گڏيو. چنيسر چيو، ڀلي ڳالهه ٻڌو، پڳ ڀلي کڻي اچو ۽ ترسو آئون امان کان پڇي اچان. هو ويو ماس کان پڇڻ، هن دودي کي پڳ ٻڌائي. هن چيو، جيڪو اڄ ماس کان پڇڻ ويو، سڀاڻي نياء ڪندو تڏهن ماس کان پڇندو نه. اسان جي ڪم جو ڪونهي. دودو پٽ دلوراج جو جنهن جو پيء پيڙهيدار، چنيسر پٽ لوهار جو جنهن کي ڪوجهي ڪک پوا. واه سائين واه. چنيسر ڀڄي وڃي اتي ڳالهه ڪئي، ماء چيو ابا پڳ ٻڌي دودي تون رهيو. هن چيو ڇو؟ اها چي اڳي هيوسون ٻه ڄڻيون هاڻي ٽلي ٿيوسون ٽي، اڳي ڪتينديون اڌ سير هاڻ ڪتينديون ٽي پا. چنيسر چريو نه ٿي ڌڻ رڍن جو ڌار، ايندا ويندا چون آهي دودي جو ڌڻار. پڳ دودي ٻڌي، تنهنجي لاء پڳ ڪٿان آئي؟ تو ٽيم وڃائي ڇڏيو. چنيسر چيو رهو رنو ماٺ ڪرو ٻوندا نه ڏيو منهن، مارائي سڀ سومرا متان سڃي نه ڪيان ڀونء. چي ڀلي مارائي ڇڏ پڳ ڪونه ملندي. چنيسر پاهون آيو، انهي پڳ دودي کي ٻڌائي. هن دودي کي چيائين، پڳ ڏي، چي پڳ ڪونه ڏيندس، راڄ ٻڌائي. هن چيو، پڳ نه ڏيندين آئون خاندان ختم ڪرائي ڇڏيندس، ڀلي ٿي وڃي ٿي. هن وڃي دهلي جي بادشاهه کي دانهن ڏنائين ته منهنجي ڀيڻ ٻاگهي توکي پرڻائيندس، مون کي دودي کان پڳ وٺي ڏي. عالادين جي فوج اتان چاڙهي. عالادين پنهنجو لشڪر وٺي چڙهيو. ايترو لشڪر وٺي چڙهيو جو اڳين گهوڙن کي گاهه هٿ آيو، پوئين کي لڏ به ڪانه ٿي هٿ آئي. واه واه. دودي هڪڙي ڏينهن ويٺي راند ڪئي. انهي وقت ۾ ڪهڙي راند هئي؟ چوپٽ. دودي ٻئي ماڻهو راند پئي ڪئي. ابڙو سمون هيئن پاسي ۾ ويٺو. هيڄ به راند ٿئي ٻيا پاسي ۾ ويٺا رهن. هن جو ساريء کي دودي ڌڪ هنيو، ساري اڇري ابڙي جي هنج ۾ وڃي ڪري. ابڙو نالو هو، اپنگ جو پٽ هو، ذات جو سمون هو. ابڙي جي هنج ۾ ڪري هن چيو ساري ڏي. هن چيو ته ساري پئي آهي تان راند ڪيو. دودي اک اکيڙي چي خبردار ساري ڏي. چي خبردار اک اکاڙي علائقي جي ماڻهن تي مون ڏي اکيڙي نهاري کوٽري ڪڍي ڇڏيندس. متان توکي شڪ نه هجي منهنجي هنج ۾ پئي هون پاهين ڏني ڪانه. دودي راند بند ڪئي دودي جو ڏسنس چي ڏسين ته هاڻي اچي ڏسجان. ساري ڪونه ڏيندس. کڻي هليو ويو. راند بند ٿي وئي. چنيسر عالادين جي فوج وٺي دودي تي اچي رانپو ڪاري. پهرين ننگر ۽ ڀونگر، هڪڙو چنيسر جو پٽ ٻيو دودي جو ٻئي سامهان ويا، ٻئي مارجي ويا. ان کان پوء احمد ۽ محمد ٻئي ويا، اهي ٻئي مارجي ويا. هن جو لشڪر ختم ٿي ويو، آخر دودو رهيو اڪيلو. پاڙي جا ماڻهو آيا، دودي کي چيو ڳالهه ٻڌ، تون مارجي ويندين. باقي ڏي. گولي ڏي، تنهنجي گولي اسين ڏيئي عالادين کي ٽاريون وڃي پرهون. تو تان چٽي ٽاريون. چيائين نه، گولي ڪونه ڏيندس. ڇو؟ گولي ڏيندا گجرا اتي وڃي چوندا دودي جي ڀيڻ. چوندا دودي جي ڀيڻ آهي، مرڻ سٺو آهي گولي ڪونه ڏيندس. چي گولي ته ڪونه ڏيندين وري ڪوٽ جيڪو ڀريو پيو ماين سان اهو ڪيڏانهن ڪندين؟ چي انهي جو مون وٽ بندوبست آهي. ڪهڙو؟ چي ابڙي سمي ڏي شامون موڪليان ٿو. چي ابڙو توسان وڙهيل آهي نه؟ چي ڀلي وڙهيو ويٺو ته منهنجون شامون اهو جهلندو. واه سائين واه. سمي کان سواء ٻيو منهنجي شام ڪير جهلي؟ اٺن تي ڪپڙ ڪوٽ ڪجاوا وجهي ڪپڙ ڪوٽ ڪري مڱڻيار کي چيائين ابا ڇڪ. هن چيو وڃان ڪيڏانهن؟ چيائين هيڏانهن. ڪنهن ڏي؟ چيائين ابڙي سمي وٽ وڃي. پوء چيو دودي شامون موڪل. آئون ڏٺو ڪونه سڃاڻيان، مون کي پار ڏي، آهي ڪهڙو؟ چي 18 نريون ابڙو 9 هٿي چيل. 18 نريون ڊگهو هوندو، 9 نريون هن جو سينو هوندو. 18 نريون ابڙو 9 هٿي چيل، اوچو هوندو ابڙو، ٻيا هوندا گوڏو کي چيل. ڪو ڪو ماڻهو هن جي چيل برابر هوندو، ٻيا سڀ هن جي گوڏي برابر هوندا. واهه واهه. ڪٿي راشد هئي؟ اها به توهان کي خبر هئڻ کپي. سامارو توهان ڏٺو آهي؟ سامارو هي ته ڏٺو آهي، ٻيو ڪو سامارو؟ اهو سامارو توهان ڏٺو آهي نه؟ هائو هائو اهو ڏٺو. انهي ساماري کان مٿان ڀيڙو آهي. مون اهو ڀيڙو اکين سان ڏٺو آهي. اتي ابڙي سمي جي راشد هئي. سامارو نالو ان کان پوء پيو جڏهن ابڙي سامهون ورتيون سام وارو، تڏهن ٿيو سامارو. سامارو، سام وارو. ابڙي سامهون ورتيون نالو پيو سامارو. ان ۾ هڪڙي ديهه آهي ڪپوراڙو. ساماري ۾. تعلقي ساماري ۾. ابا آهي؟ ها ها ڪپوراڙو. ڪپوراڙو، ڪپوراڙو ڪير؟ ڪپورا مائي هئي. ڪير هئي؟ ساري سنگهار جي ڌيء هئي، جيڪا ڪارايل جي گهر واري هئي. ڪارايل جي ڪوڏ ننگر سڀ نهاريو پيئي پينگهي لوڏ سر سمي ڄام جو. واهه سائين واهه ڙي سما واهه واهه. نه ڪو ڪارايل جهڙو نه ڪو ڪارايل جي لوڏ پيئي پينگهي لوڏ سر سمي ڄام جو. هنجهن ميرو وت جيڪي جيئن جيئنڙا جيڪي جيئن ڏينهڙا جي جنجل مان گهت سر ۾ سپيرين ري. هنجهي سان هيڪار جي ڪري گل نهاريئين ته ٻگهي سان ٻيهار تون ٻول نه ٻڌين ڪڏهين. ڀلا جي. هنجهن هيڻي ذات جو چلر ۾ چوڻ ڪري پکي پنهنجي وات مناڙيو موتي چڻي. واهه سائين واهه. ڪارايل سمي ڪنهن جي غرض ڪانه رکي. مروان جيڪي وڏا شاهوڪار آهن انهن جا مٿا مروڙي مسڪينن کي ڏيندو هو. واهه واهه. پر ان تي نالو پئجي ويو ديهه ڪپوراڙو. مائي جو نالو ان تي ديهه سڏجي وئي. تعلقو سامارو. سامارو نالو ان کان پوء پيو جڏهن ابڙي سمي سومري جون سامهون ورتيون. اڄ جيڪو سامي ساڳي سومرو هيو، سامهون آيو ته سمي کي عزت ڪندو سامهون اچي، جنهن جو ٺپو هن جي پيٺ تي آ. واهه واهه. هاڻي هو ويچارو باغون ماري ڇڪيو اچي، پڇندو اچي. اڻ باقو ماڻهو پڇندي ويندو نه. ها لازمي پڇندو. ادا مون کي ناراض وڃڻو، تون چوندين يار ڪٿان وڃان؟ هائو. پڇندو آيو. اڳيان ڪو ڳوٺ هو رامڏين جو. رامڏيا سما. رامڏيا سما. رامڏيء جو نالو هو ابڙو. ڪنهن ڏس نه اٿئي اڳيان. اچي سڏ ڪئي نڪري آيو. چي ادا دودي شامون موڪلي. چي ادا اهو ابڙو پٽ اپنگ جو هي رامڏياڻو راڄ. چي اهو ابڙو پٽ اپنگ جو اڳتي آ، هي رامڏياڻو راڄ. واهه اتي سمي وات ڪڍي. اتي ته رامڏيو. ها چي اهو اڳتي آ، هي رامڏياڻو راڄ آ. ڏنو تي ماري ڪر. هڪڙي توکي اوهان کي ڳالهه ٻڌايان ڏاڍي مزي جي. ٽن قومن مان ڪڏهن ڀلائي نه پهچندي. وري ڪهڙيون؟ رامڏيء مڙس کي مهل پئي هڪل ڪر ڪنڌ مٿي نه ڪندو. مهل پئي هڪل ڪر ڪنڌ مٿي نه ڪندو، هن کان مهل نه پهچندي. نمبر پهريون. ٻي ڳالهه، آريسر ۾ اميد ڪري وڃ اهو ڪم ڪونه ٿيندو. ڇو؟ شاهه عنايت جو پٽل آ. چئي ٿو آس نه ڪجي آريسر ۾ جتن ڪجي يار. آس معنيٰ ڪري ويندين اهو ڪم ڪونه ٿيندو، هونء ڪندو. آس نه ڪجان آريسر ۾ جتن ڪجي يار، پهرين ڏجيس ڀاڙو ڀاڙي کي پوء ڇڪائجيس مهار. ها. ٻه ڪهڙيون ذاتيون آيون؟ رامڏيو، آريسر. رامڏيء کان مهل نه پهچندي، آريسر ۾ آس ڪري ويندي ڪم ڪونه ٿيندو. هالي پوٽي مڙس کان مهل نه پهچندي. شاهه لطيف جو پٽل آ. ڇو؟ شاهه لطيف آيو ڳوٺ ۾، سڏ پيو ڪري، مڙس گهمن پيا، ڪو ٻاهر نه نڪري. مائي هڪڙي نڪري آئي. هن چيو ادا هيڏانهن اچو. جيڪا ان کان پهتي خدمت ڪئي ادي چي ڳوٺ ڪنهن جو آ؟ چي ڳوٺ هالي پوٽن جو. هيء گهر ڪنهن جو آهي؟ مائي چيو هي گهر جوڻيجن جو. مڙس چي مڙس مري ويو. مائي کي چي تنهنجو نالو؟ چي منهنجو نالو سينت. تڏهن جي جا سگهه سينت کي سا هالي پوٽي نه هوء. جهڙي اڳ جوڻيجاڻي جوء اهڙو هالي پوٽو نه هڪڙو. جوڻيجي جي جوء کان جيڪا مهل پهچندي هالي پوٽي مڙس کان نه پهچندي. اهي ٽيئي ڳالهيون ذهن ۾ رکجو. متان ان جي آسري ۾ مري نه وڃو. ڇو ولين جا ڦٽل ان ماڻهو کان مهل نه پهچندي. رانڀليء کي مائيء ٻاگهيء چيو ته ڳالهه ٻڌ، اسان کي پاڻي پيار. اسين وڃون ٿا اڳتي، پاڻي پيار. چي، آنجي لاء مون وٽ پاڻي ڪونهي. اڙي وڙهيا. ڇو؟ چي، آن کي پاڻي پياريان، عالادين جي فوج اچي منهنجو ڳوٺ مارجي وڃي. ڀڄو! ٻاگهي چيو، ڪيڙي مٿي ڪٽڪي نه ڪا ماڪوڙي کائي. ڪيڙي جي اسان فوج ويندي ڏٺي ڪونه. ماڪوڙي جي مول ڪا شيء ڪونه ڏٺي سون. ڪيڙي مٿي ڪٽڪي نه ڪا ماڪوڙي کائي. سنڌ ڀڳي رانبليا تو مٿي نه آئي. اسان جو آگهي ابڙو تو وائي وڃائي. ان کان انهي ڏينهن جي ويل آهي اڄ ڏينهن تائين ويل آهي. هيء ويچارو واڳون ڇڪي ماري روانو ٿيو. ڇڪيو ويو. پڇندي پڇندي اچي پهتو. ڪوٽ کان اندر رهاڻ لڳي پئي. ٻاهر جيڪو ماڻهو نڪري ان کي سلام پيو ڪري. اهو ابڙو. پاڻ هلون ڪنهن آفيس ۾. مختيارڪار ۾ ڪم آهي. آفيس جي اڳيان بيٺا آهيون. اڇن ڪپڙن وارو ڌوتل نارو ڪو ٻاهر نڪري چوندو ته اهو مختيارڪار؟ هائو. ها؟ بلڪل. نه ڏٺل ائين ئي چوندو. هيئن ماڻهو ڪندو نه. هائو. ڪنهن ماڻهو اندر خبر نه ته ٻاهر اٺن تي ڪجاوا آهن، ڪپڙ ڪوٽ ٿيا پيا آهن، ابڙي کي چيائون ۽ هڪڙو ماڻهو آهي، هر هڪ ماڻهو کي سلام پيو ڪري. ابڙو جو ٻاهر نڪتو، هن جي نظر پئي ڏندڻ ڀڄي اڪيلو ساڻو ٿي ويو. اڙي ڀيڻ. ڏندڻ ڀڳئي، هوش ۾ آيو. پڇيائين، ابا ڪنهن جو آهين منگتو، ڪنهن جو آهين ڀان، ڪهڙي وائي وات ۾ ڪنهن کي ڪرين پيو سلام؟ چي دودي جو آهيان منگتو، دودي جو آهيان ڀان، مٺي وائي وات ۾ ڪيان ٿو سمي کي سلام. چي ڀلي آئين، ڀلي آئين. چي دودي شامون موڪليون. ڪجاوا وٺي اندر لاٿائين. ابڙ جو ابڙي جو ڀائٽيو هو سبڙ. اهو شاديء تان ڪاوڙجي چاچي کان ٻي ولايت ۾ رهيو پئي. واه سائين واه. ولايتون ڪهڙيون رجواڙا هئا. هائو. پنهنجو رجواڙو ڇڏي ٻئي رجواڙي ۾ رهيو پئي. هائو. عالادين جي فوج پهچي وئي، پٺو ڪري 5000. ابڙي کي والني کي نئون تو وٽ شامون پهتيون آهن؟ چي ها. چي ڏي يا جنگ ڪر. چي سڀاڻي نه پرينء يا ڏيندس يا جنگ ڪندس. ايسيتائين چپ ڪري پنهنجي گهر ويو. انهي وقت ۾ ايمان هو جيڪو واعدو ٿيندو هو اوستائين ڪير حرڪت ئي ڪونه ڪندو گڏيا پيا گهمندا. ماٺ ڪيو ويٺا هوندا. ها. هو پنهنجي جاء تي هو پنهنجي جاء تي. هن مڱڻيار کي چٺي لکي ابڙي ڏني ابا هيء چٺي کڻ فلاڻي رجواڙي ۾ رهي ٿو سبڙ ان کي وڃي چٺي ڏي. هن چٺي ۾ لکيو ته عالادين جي فوج پهتي آهي سومرن جون شامون پهتيون آهن. ان جي پٺيان آئي يا عليا سامهون انهي کي ڏي ۽ يا انهي سان جنگ ڪر. مڱڻهار چٺي کڻي وڃي سبڙ کي ڏني. سبڙ کي چٺي ملي، چٺي پڙهي. سبڙ سان گڏ گهڻا ساٿي هئا؟ 50. ساٿين کي ڇڏي سبڙ پنهنجي اٺ تي چوٻڪ جهولا ٻڌي روانو ٿيو. ساٿين چيو، سبڙ وڃي پيو ۽ پان کي سڏيائين ڪونه آهي ڇا؟ هن چيو، ادا ڳالهه ته ٻڌ، تون ئي تڪڙو وڃين پيو، اسان ڪهڙو ڏوهه ڪيو، اسان کي ڇڏي پيو وڃين، آهي ڇا؟ چي، نه ڪا اڪنڊ اٻڙي، نه ڪي اسان چيو، چاچي هاڻي منهنجو منهن جهليو مون کي وڃڻ پيو. واه سائين واه. چي مون چيو ڪونه، چاچي منهنجو ويهان جهليو آ، هاڻي مون کي وڃڻو پيو. چي ويهان هجي ڄاڃي ڇڏي ڪونه وڃي ها، ويهان ڪونهي، پنج منٽ ترس اسين گڏ هلنداسين. ساٿي پنهنجو لشڪر سنڀائي، پنهنجا هٿيار کڻي گڏ روانا. ان وقت ۾ هٿيار تلوار کان سواء ٻيو هٿيار ڪونه هو. وڃي روانا ٿيا. ڳوٺ تي پهتا، ساٿين کي ٻاهر ڇڏي، سبڙ جو اندر داخل ٿيو. ڪوٽ ۾ ٻاگهيء کي نون لکن جو هار سومري کي ڳچي ۾ فرش تي ٽهلي پئي. سبڙ کي جو ايندو ڏٺئين ته هن تي هن جو دماغ خراب ٿي ويو. هن ٽي ههڙو جيڪو شهزادو اچي پيو، اهو مون ۾ طمع رکي ويهي رهندو، جنگ تي ويندو ئي ڪونه. هاڻي هن کي اهڙي متي لايان جو منهن ۾ طمع نه رکي. واه سائين واه. مائي هار ڪڍي ڳچي مان سامهين هلي. مائي چيو ابو ڀانيان ابڙو ۽ سٻڙ ڀانيان ڀاء، هڪو ٿي نو لکو هار ڏيان ٻيو ڏيندي سوڀ ستار. سٻڙ چيو گوري لاهه مان ڳهڻو تڪڙي ٿي م تون. گوري لاهه م ڳهڻو تڪڙي ٿي م تون، جي سانجهيون سج ڍڪيون ته به سامهون سرڪي ڏينداسون. واه سائين واه. واه سما واه واه جان محمد سما واه. چي اهو هار نه لاهه، رات ۾ رات پئجي وئي سامهون ڪونه ڏيندس. لا جي. مطلب چري نه ٿي آن. مائي بيهي رهي. چاچي سان مليو. چاچي چيو ابا 5000 فوج پهتي آ. چون ٿا باقي جو سنگلي جو جنگ سڀاڻي جو واعدو آ. يا هن کي ڏي ۽ يا جنگ ڪر. چي ابا ڏيان ڇا؟ جنگ ڪندس پر هاڻي منهنجو هڪڙو شرط آ. ريشم جون 50 اٺيون گهرائي. اڄ تون ريشم وڃي وٺ، ريشم توکي ملندو، ان جي وچان وچڙ پيل هوندو. صحيح ڳالهه آ. ها؟ هائو. ان جي وچان هيئن وچڙ ڄارو هوندو. هائو. انهي ڏينهن جو ابڙي جو وڌل آ، جيڪو اڄ ڏينهن تائين وچڙ آ. واه سائين واه. پنج آٺيون ريشم جون قلعي جون گهرايون. ڇو؟ چي منهنجن ساٿين جي پيرن ۾ ڏيان ڏاڻ آئون. هو 5000 فوج ڏسين به ٿا ڪو پٺيء جو ڪچو ٿي ڪو ڀڄي نه. سامان وڙهي مري وڃ. سڀ ڪنهن کي پيرن ۾ ڏاڻ وجهي ميدان تي آيو. اڳواڻ ڪير هو؟ عالادين جو پٽ هو جنهن جو سبڙ نالو سالار نالو هو. هڪل ڪيائين هن کي اچ سالار ميدان تي. سالار ڇڪي آيو. سبڙ ۽ سالار پورين گڏيون پاڻ ۾. پور چئبي آ مٿي کي. واه سائين واه. سبڙ ۽ سالار پورين گڏيون پاڻ ۾، ڌونراري ڍڙ ڀڳا ڀڳا ڪرندر ڪنڌ ڪپار. هو 50 ماريا هو ماريا 5000. ايڏيء منجهه اپوار پي سمي ساريون سومريون. واه سائين واه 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 ڙي سما واه واه. واه سائين واه. باقي کي ننگر ڀونگر وسري ويا، احمد محمد وسري ويا، دودو چنيسر وسري ويا، پر سبڙ نه وسريو. جيڪو ماڻهو اچي ان کان پڇي، ادا آن ڪي ڏٺا اوٺي سبڙ ساڻ سوار. هڪڙو آيو، هن چيو ادي مون ڏٺا. ڇا هو؟ چي مون ڏٺا هئا اوٺي سبڙ ساڻ سوار، جھاٻ گجهوڙا جھالريون هريڙن هزار، ڍل سسين کان ڌار هئا، تڏهن به سبڙ ٻيليئڙن جي هئي هڻ هڻ جي هاڪار، ايڏيء منجهه اپوار پئي سمي ساريون سومريون. واه سائين واه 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 واه. سر لهي ويا، ڍڍر مان آواز نڪتو ته هڻو تلوار هڻو متان سومريون کڻي وڃن. واه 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 واه. ادا 5000 کي ختم ڪري هو 50 مارجي ويا، هو ماريا 5000، باقي 5000 بچي ويا. 5000 جي هلان پوڪاري ابڙو آيو ميدان تي، 5000 چونڊي ڇڏي، 3 بچي ويا. ابڙو به مارجي ويو. ٻيا سما لشڪر گهڻا مارجي ويا. عالادين جي فوج مان عالادين 2 هن جا نوڪرڙا 3 بچي ويا. 3 بچي ويا. 3 بچي ويا. اچي ڪوٽ تي ڌڪ هنيم ته باقي جو سنگليون. مائين ان مڱڻيار کي ٻڌائي سندرو تلواريون کڻي بيهي رهيون، چيو خبردار آيو ۽ ميدان تي لنڊ ڪڍي ڇڏينديس. پر انهي لڄن جو وارث سومرين جو سمين جو آهي ننڍڙو. ڪير؟ ان کان پڇو ڏي. نه ڏي تو کڻي جو ائين ڪونه آڻينديونسون. پوء مبصر گهرايو، ٻين رجواڙن جا ماڻهو اچن. اڄ ڏينهن تائين ڪي بادشاهيون ٻه وڙهن ٿيون، ٻين بادشاهين جا مبصر اچي وچ تي فيصلو ڪن ٿا. هنن چيو، مائين چيو مبصر اچن، اهي اچي پڇن. ادا ٻين بادشاهين رجواڙن جا مبصر آيا، انهن هندورو کڻي جي وچ تي رکيو، نالو ڇا هو؟ ڏونگر راء. ڏونگر راء. توهاري ڏاڏي جو نالو هو؟ ڏونگر راء. ڏونگر راء. تنجڻ، پٽ جي تنجڻ ۾ ستو. هن مٿان عالادين چيو، باغي جو سنگ ٿو ڏئين يا جنگ ٿو ڪرين؟ ڪڻڪ جا جسي کي ڏنائين ته جاء جاء تان تنجڻ هليو ويو. واهه سائين واهه. چي اڻ ڏٺين آڏو ڦري ڏٺيون ڏيکيا. چي اڻ ڏٺين کي آڏو ڦري ته اکين سان ڏٺائين ته ڪڏهن ڏيندو. اڻ ڏٺين آڏو ڦري ڏٺيون ڏيکيا ٻيا سڀ ماريا رهيو ڏونگر را. اڻ ڏٺين کي آڏو ڦري ٻيا مارجي ويا هي رهيو ڇهين مهيني جو هينئن جيڪو تنجڻ پيو ٽوڙي ٿورو مٿي آيو تيئن اسان جي لڏ ڪڍي ڇڏيائين. ڪڏهن جان ڀڄڻ جي ڪر. هن چيو اسان هن چڱن تان هٿ کنيو. ڍڪڻ ۾ پاڻي وٺي نڪ ٻوڙيو ٽئي مري ويا. سومريون بچي ويون. ڪنواريون ڪن پناهه ورتو، ڪن زمين کان ٻارو گهريو. هنن ڀانئيو اسين مارجي کڄي وينديون ۽ باقي جيڪي سي بچي ويون. اسان جو خاندان ڏونگر راء مان رهيو جيڪو اڄ ڏينهن تي هلي ٿو.